یک دنه بچه بله می نخسی نخسی سنگار دست زد، می‌خواست مر دیه. او بچه خدا خو تو از اسلام آباد بودی، تو از مچ بودی، تو از میرآباد بودی، از روڈ تیر میشه، مزاحمت مونه، یا خود خو بدماش می‌گیره، یا یک یوتیوبر میه اور قد سنگ، نخسی نخسی سنگا می‌خوایه د سرش دیه. او برادر، شمو بین خود گنجم چر کمک ننین؟ شمو قدر جذباتی، جوشیله، یا برادر جان عزیز، تکړه، یا باڈی بلڈر یا بدماش. امی بایزید خروٹی ره شاید کل شم بشناسین، چوٹی چڑیا والا. روزی ثقافت هزارگی د میرآباد اندد، بچه اور دند ره قد سنگ زد. او اومد گفتی اول و آخر مسته که ما د بین هزارگان مایم. اینجی دیگه نان کارگری یک مزه خاصی داره خو. خب دوستای عزیز، ای اولی ره شمو اول دیده بودین که ازی سید محمد بود، ای ره سیل بسیار زیاد خراب کده بود. زمانی گاه که زمان حضرت پیغمبر یا از او پیشتر نه سادات بود، نه پشتون بود، نه بلوچ بود، نه سنی بود، نه شیعه بود، تمام یک انسان بود. و ما خود ما اینالی مو افکار درم که اینالی مو یک انسانی، ای چیزا از او بعد جور شده. گفته کونه مثل قرط نه، مگه دهی پیسه قبر آقا کاگل نمیشه خو. سلامت باشی، زنده باشی. مریضم هستی؟ آره، مریضم، سرطان خونی تقریبا. تو از خاطر ازی در کراچی اونجا موری؟ کراچی نمورم، چیز، سیول کونه اوکی، خالق شاه دوا میده. مو امو رقم آمادی د بلاک 1 طرف هزاره تاون. عزیزای دل، آفتاب لالم ره د پالم که مینگرنید، اینام اولی شی بز ما نشان میدم، کاملا اینی ساید چپه شده، اینا تازه پای سنگ کنده. تشکر امزو دوستا، امزو رفیقا، امزو برادرا، امزو انسان دوستا که امسال یک رقم سیلاب یا آفت آمد، ای طرف ره خو بسیار زیاد نقصان رسن. از ای بال که بوری هر یک خانه ره نقصان رسن. و آفتاب لالی خو ما امروز از اینجی تیر می‌شدم، بچه اینجی سر گلی شتد، گفت ازی ره ویڈیو کو. بس ما ویڈیو کدم. تشکر شمو دوستا که شمو کمک کدین. دوستا، یک چیز ناگفته نمنه، امروز ما د بلاک 1 که آمدم، می‌خواستم از اینجی امو ویڈیو یک گزارش تهیه کنم، ای خو فرض از مویه. بال رفتم، یک دنه بچه بله می نخسی نخسی سنگار دست زد، می‌خواست مر دیه. او بچه خدا خو تو از اسلام آباد بودی، تو از مچ بودی، تو از میرآباد بودی، از روڈ تیر میشه، مزاحمت مونه. انمی امروز انمی یوتیوبرا هر کس اگر اینجی مایه ویڈیو می‌گیره، شمو اونا ره ویلکم کن. ویڈیو می‌گیره، آواز شم ره د دنیا میرسنه. شاید یک نفر نه یک نفر 10,000 کمک مونه، یا یک مریض یا یک نفر مهاجر از زلب کوتل مایه، یک نفر مایه ویڈیو شی می‌گیره. یا زیادتر بچه مر فرمایش نه که سروری تو امزی گلیای هزاره تاون یا میرآباد ویڈیو بگیری. تو یقین کن ما رفته گرفته نمی‌تونم. ازی خاطر اگر تا ما اونجی کمره ره برنم، 20 نفر قد سوټه بله آدم مایه. اینی چیز شمو مزاحمت نکن. بلدی آفتاب لالی ما شاید امو قدر پیسه هم داشته که دیگه نه هم یک دنه خانه جور کنه. امو ره شمو چرا رای امزو ره می‌گیرید؟ امو بچایی که زیاد خود بدماش غنډه می‌گیره، برین دیگه جای استعمال کنه امو ره. کمک کن باید نه؟ اره. بدماشی خیلی. اره. خلاصه امو کسایی که مزاحمت مونه یا خود خو بدماش می‌گیره یا یک یوتیوبر میه اور قد سنگ، نخسی نخسی سنگا می‌خوایه د سرش دیه. او برادر، شمو بین خود گنجم چر کمک ننین؟ شمو قدر جذباتی، جوشیله، یا برادر جان عزیز، تکړه، یا باڈی بلڈر یا بدماش، باین برادران دستی برادرای خو بگیرین. امروز این بلاک 1 تمام شده کمک ضرورت داره. ایتر نکن که یک یوتیوبر بایه یا یک عالم دین بایه یا هر کس بایه که از اینجی یک ریپورت جور کنه. عزیزای دل، امی بایزید خروٹی ره شاید کل شم بشناسین، چوٹی چڑیا والا. روزی ثقافت هزارگی د میرآباد اندد، بچه اور دند ره قد سنگ زد. او اومد گفتی اول و آخر مسته که ما د بین هزارگان مایم. چرا؟ دیگه غیتا مو میگی که مو برادر تعلیم یافته، مو انسان دوستی، مو صاف صفایی د دنیا نشان میدی. دیگه آدم آمد شمو اور سنگکوی منین یا یک ریپورتر آمد اور سنگکوی منین. ای خو شان مردانگی نشد، او میمانه. ما امروز د کویټه میمان هستم. شمو اینجی اگر بد کنید هم د دل مه مومنه، اگر خوب کنید هم د دل مه مومنه. لهذا هر کدام از مو باید امو انسان دوستی خو ره نشان بده. یعنی از طرف دوستا مبلغ چند یاسین است؟ 70,000، 70,000 بلده آفتاب لالی. مهربانی شم. داد خلق داد خدایا. اینمزی ویڈیو شاید تو یا 1 لک یا 2 لک یا 5 لک بلده تم ده، امی ره کی می‌داد نه؟ اینمی رسانه یا میڈیا امروز از یک آدمی بسیار باڈی بلڈر کده، یک آدمی خیلی خود خو بدماش می‌گیره، از او کده یک رسانه بسیار پاور داره. روک نکن. راه رسانه روک نکین. کمک نمی‌تونین، دانی دروازه خیر رم نگرین. دیگه تو ده کمک رسیدی؟ باز انشالله اگر اگو کمک پیش آمد، ما یک دو سه روز دیگه میرم بلده تو. اگر نمد، از امروز ما از تو خداحافظی نموشد. گفته انگریزا که see you next year. انشالله اگر زندگی رها تو، سال دیگه را مایم ده بخت که تو خانه خوب جور دش بشم، یک قاب بریانی ازیم یک جای بخوری. چطور؟ مهربانی شم. دیگه امزو آدما هم مهربانی که ده ترو ازی کمک شد از ما رسیده، بسیار زیاد تشکر ده از طرف از ما، از طرف فامیل ما. مهربانی زیاد. از تک تک شم I love you too. دیگه زیاد تشکر. خدا یار و نگهدار. خب دوستای عزیز، ای اولی ره شمو اول دیده بودین که ازی سید محمد بود. ای را سیل بسیار زیاد خراب کده بود و ای اولی دیگه قابل ششتن نبود که اینا منی ازی مششت. امکان داشت که او شاو یا صبا او تا مپرید، بله اگو کس جانی نقصان مشد. اینا گرفته کاملا ای را چپه کده، از نو جور منه. آقای تو از نو جور نی بسیار بودجه ازی زیاد نمایه؟ والا همی حاجی صاحب، اسم شریف شما؟ سروری. سروری خان، سروری جان. دیگه حالی خو مجبور است دیگه، چاره نداشت، مقصد مجبور بود. حالی خو مقصد چپه کده، امید با خدا دیگه. حالی خو همو تر دیگه روی با خدا است، خدا کریم رحیم. حالی خو چپه کده دیگه، باز بینگنی که چه رقم موشه. آقا بلده از تو امی ویدیو که گرفتم، لمبر تو زدم، کمک آمد؟ والا ده او وقتا که بود اگه امی لمبرا بند بود. بند بود، آره. همه چیزا مقصد چندان بیخی هم تو خونجیگر کل پریشان چیز، نه گیس بود، نه برق بود، نه نیت بود، همه چیزا خراب بود ده او وقتا. خلاصه قدر وس یک کم یک کلو متر. خب. دیگه علی التوفیق آمده. خب. دیگه خلاصه ده اوترای چاره نمیشه خلاصه. باید ما خبرم که جور ازی کسته شاید 30 لک تا 50 لک را هزینه دره. بخصی که مقصد خلاصه خو خیلی مشکله، ولی کش تمی 20، 25 مقصد ما همی پیدا می‌تونستم، مقصد یک گزاره مشد والا. خب. دیگه حالی مقصد همو تو روی با خدا منده، باش بینگینی که چی موشه دیگه آخرش. حال فعلا هم مجبور است دیگه، اینجا نفر کارگر آورده، اینجا کار منی دره شروع کده که ای ده کجا می‌رسه. خب، منتها ما که راه حل ازی ره تونم، ای ره خیرین ایقدر 30 لک یا 25 لک هیچ کسی ره کمک نمی‌تونه. خو ای بهترین میه که تو برادر جان عزیز، انمی ره یک نصفه ازی ره ده گرو میدی، هر رقم منی تا که ای جور شنه. بله، بله، بله. راه ازین میه دیگه، ای راه نداره. فقط امی ره که خدا که آباد تنیستی، فقط یگو دو اتاق، یک اتاق مجبور که گرو بدیم. اره. تا یک بودن شدن خلاصه جسم تنگ نشنه، مقصد اره از بندای خدا پیسه میسه نس قرض قبل کنیم یا مثلا ده گرو یک کار کنی. خلاصه که مجبور است دیگه، چیز کار کنی. دوستا، به خدا پیش هر کس اگر بوری می سر وضع و روز حال شی توخ کنی، از یک دیگه آدم بتر است. آدم مگه ایش ره زیاد بدیم یا دیگه ایش ره، ولی آدم هیچ او ره فیصله نمی‌تونه. هر کدام شی مستحق است. اولی ازی آقا هم کاملا از پیسنگ دیگه خلاص، نو باید بیلد کنه. این پرکاری آقا خیلی قدر می‌خواد دیگه، بخیر رقم زیرزمینی لی خامم بده دیگه، شیلم بده دیگه. اینال مجبور کنده دیگه، مجبور چاره نداره، قدر شیو ببریم خرچش زیاد میه. تو یک رقم کنه که ایر هم شیو ازی ره کم روز جور کنه که خدا نخواسته چپه مپه نشنه. امید با خدا فعلا خو کار کده دیگه، هر چی شد. فعلا خو امید با خدا بیگاه صبح شروع بخیر بعد از چیلوم. دیگه امید با خدا پیسنگ میسنگ کم کم امید کار کد. منتها امی ویدیو ره اگر برادرای سادات ده، اگر آزره، اینجا ما ای گپ نمیگم که شما ساداتین ما آزره‌ایم، ای خو هیچ فرق نداره. زمانی گاه که زمان حضرت پیغمبر یا از او پیشتر نه سادات بود، نه پشتون بود، نه بلوچ بود، نه سنی بود، نه شیعه بود، تمام یک انسان بود. و ما خود ما اینالا مو افکار درم که اینالا مو یک انسانی، ای چیزا از او بعد جور شده. اول مو شمو باید یک انسان باشیم، از او بعد مو شمو دی ریزه ریزه شاخ شاخ که میشیم. خو ای ایلاد نداره، ای چیزا خو است دیگه. قلندر و مسکو و سید و ایچه و بابا، خو ای بیزی چیزا هم نمیشه. و مو خو هیچ وقت ایره نگفته که اینا سادات باشه یا مو آزره باشه. اینمی ویدیو را اگر هر کس توخ کد، باز ما لمبر امزی سید احمد را بلی ازی ویدیو می‌زنم. ما خود ما یک چند روز بعد از اینجی مورم دیگه، اگر شما بازم کمک می‌کردین، لمبر ازینا بلی ویدیو مایا. خدا شما رو نگاه کنه، داشته باشه، دست شم درد نکنه. یک جهان تشکر شما که مقصد آقایی کدید، مهربانی کدید، بازم از ما اول گرفتید. خدا شما راضی باشه انشالله. خیلی آقایی مهربانی کدید، یک جهان تشکر. خواهش نمی، یک وظیفه از مویه دیگه. تا که مو میگی یوتیوبر اینی تره، یوتیوبر اونو تره، باید دمی زمانی که گو کس مسئله دره، اینجا آدم سر ده د اوگل ازینا بایه. خب آقا، اینال ما توخ کنم که ما چند کمک بلده شمو امده، امور ما تقدیم شما اونم آقا جان. خدا تو رو داشته باشه، خدا. برای تو که کمک آمده پیش از ما، یک لک آمده، فهمیدی؟ سلامت دیگه. ما خبرم که ای گفته کونه مثل قارت نه، میگه د ای پیسه قبر آقا کاگل نمیشه، خو؟ سلامت باشی، زنده باشی. یک جهان تشکر آقای سروری، شما خیلی آقایی کدین، مهربانی کدین، قد از ما خیلی همدردی کدین، هم دین فیلم پوری کدین، بازم غم از ما را غدر خوردین. ما تا دنیا آباد باشه، مقصد تو آباد باشی، به خاطر دی دعا، در حق تو دعا درم که خیلی همدردی و آقایی کده، فیلم پوری کده. یگنه چند بچای دیگه هم فیلم پوری کده ولی یک ده ویدیو ندیده. بغیر از تو که توری راست خوبی و شرافت گفته که می غریب بنده خدا میره، مقصد خانه‌ش آواره شده، خراب شده دیگه، جول جپن شمعش خراب شده و برد دیگه. خلاصه خانه پدری تا بود. خدا از تو راضی باشه، تا که دنیا باشه خدمتگار تستی، مقصد که آقایی کده، مهربانی کده، از ما چیز کده. یک جهان تشکر، زنده باشی، جهان آباد باشی. یعنی می برگ سبز تحفه درویش. ما خبرم که ای خو لگه اگر یک ذره سیمنت هم نمیشه. قطره قطره جمع شوه، باز ازم دریا. باز شکر به حالش، مقصد کشک بندای خدا، مقصد هزار هزار که کمک شنه، خدا شاید یک بلوک پیسه میشه. ما همی گپ ره امو روزم گفتم، اگر دمی هزاره تاون، یعنی می روز شی که مو دستی هم دیگر رو بگیره. عزیزای دل، ما زیاد اینجی حرف نمی‌زنم. آقا جان، باز ما لمبر تو میدم، اگر دوستا کمک مکد، زیاد پر امید هم نباشی، ناامید هم نباشی. داد خلق داد خدای. ده هزاره تاون بسیار مردم، اگر کسایی که جور بزنس دره، خانه‌ش خوبه، 2000، 5000، یعنی روی دم شیله علی آباد بلونی امزو دوایی والا است، شما روی دروی میزبان هتل اگر بیره اینجی در روز 5000، 10,000، 15,000، خود ترم یک انرژی می‌گیره، یک قوت می‌گیره. امی داد خلق داد خدایا. قنجغه از تو کمک شنه تا که اولی از تو یک روز یک سرپناه جور شنه. ما نمیگم یک شاهی محل جور شنه، یک سرپناه جور شنه که خود تو اونجی زندگی بکنی. فقط مسئله همو دیگه آقا، خلاصه همو چونه که یک سرپناه گینه وریم سرپناه شنم دیگه، دیگه دل منی ان شاء الله تعالی. باز خدا تو را اجر شی بده که تو از غریبا و از دوستا و برادرا می سر می‌زنی. غدر آقایی و مهربانی و نیکی کدین برای از مو. لطف کردی. یک جهان تشکر، زنده باشی، موفق باشی ان شاء الله، جان جور باشی. خدا تو نگاه کنه. قدر تو کمی دیگه همدردی کنه. خلاصه ما یک سیل منه مقصد خونده میشه، میگه ان شاء الله الله مالک. نه نه، ای مقصد ان شاء الله امروز اگه اینجی ما هستم، صبح اینجی 10 دنه سروری دیگه پیدا میشه، ای کار موشه ان شاء الله. مرا هر قدر مردم دو زد، سنگ زد، توهین کد، ما میدان را ایله نکدم. امی 6 ماه، 7 ماه که اینجی بودم، غدر کارا شد قد از ما، بدماشی شد، لشکرکشی کد، بله ما هر کار کد، ما گفتم ما از این میدان پس نمیشم که ما از اینجی برم، یک نفر دیگه جرأت بیتنه که امی کار کنه. ما خبرم ای کار زوریا خوش نداره، نمی‌خوای ای کار شد. ان شاء الله موفق هم هستی. جور باشی. موفق داشته باشه. خداحافظ، خداحافظ. ای امو خانه که دفعه قبل هم دادم ویدیو کده بودم که خانه برادر جان عزیز اگو پخته مخته ثابت بود. اینجا دیگه نان کارگری یک مزه خاصی داره خو. آقا خود چه منده؟ جور باش. علی خوب نان خمرین بیکن پختک ده نه؟ خوب مزه میده. اولی رو کاملا چپک دین دیگه. والا دیگه کار من نه دیگه، منی اعتبار نبود که بوری بیشی نه. دیگه چیز نمانده دیگه، منیش مراس ورختام شدیم که والله دیگری میشه، چپا میشه به او خاطر. پیله مورده؟ پیله آورده؟ منه. بیده که ای خشکه ده کټو کدم بند میشه. پیله آورده. باش ما ملایی بیرم. نه نه نه، ما یک لقمه قدی کاکای ما گفتم کونه روزایم تازه شنه که ما سنگ میدم کردیم، نه؟ بسیار مهربانی، دست درد نکنه. امیت نان را البته ده اونجا مو اینمی رقمه، یا منی موتر یا ده باغا کسی امیت نان یخ نه. ای خلا خوبه، بیکیم شاید شاو پختک ده صبا مو نانای یک مهینه، 2 مهینه یک جای مخری. خیر بده. بیکی برسی از آل غریب مظلوم مئی. خب دوستان عزیز، اینا شما تو کن بگی نان کارگر خوردی، خدا تو انصاف بده. ما خوشحال هستیم، خوش شدیم. ایر ما همیتا خوردم که شما هم اینجا تشریف آوردین. همین نان کارگری آدم را یک رقم انرژی میده، از او خاطر. خب بیننده عزیز، یک از دوستا که خانه‌ش را زیاد سیلاب نقصان رسینده، ابراهیم، اینا عزیزای دل، یعنی می ده 5 روپیه، 10 روپیه اونمو پول را جمع کرده بود که مو بای منی یک دنه خانه بشی و متاسفانه امو خانه ازینا ره یعنی بارش که آمد او برد. کاکای تو تازه خریدی او ره؟ آره، نو خریدم. یگو تازه او ره می‌خواستم برم، او خراب کرد. او خراب کرد. خراب کرد، نه دارم، همو خو نداریم که جور کنم. مصرف ازو چند میه کاکای؟ مصرف یک 3 لک روپیه می‌خواد دیگه، 3 لک. 3 لک. آره. دیگه اونو ما هم نداریم، وس نداریم. تو در روزی چند کار نی کاکای؟ از این درآمد نداره، سودا نیه. در روزی 1000 هم سودا نمیشه، 500 هم سودا نمیشه. یک روز سودا میشه، یک روز نمیشه. از این سودا هیچ نیه حالی فعلا. تو او پول خود من مریض سرطان هم هستم، خود خبر دیدی دیگه، والا تمام مردم خبر داره. مریض هم هستی؟ آره، مریضم، سرطان خونی تقریبا. تو از خاطر ازی در کراچی اونجا موری؟ کراچی نمورم، چیز، سیول کهنه او کی خالق شاه دوا میده، خالق شاه سیول کهنه. خب کاکای، البته مو خو 3 لک نداره که تور کمک کنه خو. البته ای پول هم از منی، هم خیرین که رایی کده بود که سیلاب زدگان هر کس که مستحق امور بدی نه. آره. بس امو نام از تور مو دم لیست نوشته کده، مو هم در خانه تور توخ کده که البته خانه تو آره، اون زیاد خراب شده. خراب شده. مو رفتی اونجا امروز تور گیر نکدی خو. بس از این لبا معلومات تور اینجا سری کار گیر کده خو. تو سری غریبی استه. کمرمین اگه کم پس بره اینی لیری ره نشان امروز کارگر نامد، ما خود ما کار نمی‌تونم دیگه. اینمی لیری شلبن و لیف و چیزهای دیگر داره دی دیگه. ای پیسه ره چی رقم جمع کده بودی تو که او خانه رو خریدی؟ ده 5 روپیه و 10 روپیه؟ او از گاه چیزی که از افغانستان آوردم، چیزی کار کردم، وقت خریدم. اورم سیل برد. اور سیل خراب کرد. خب، دوستایی که از خارج پول برای سیلاب زدگان رایی کده بود، نام از تو ده او لیست است. تشکر خانم، خدا اجر بیده، خدا ما واقعا ما بسیار متاسف هستم، دق شدم که خودت مریض کنسر هم هستی. خب، زندگی و موت دست الله پاکه. چیزی که د بال فیصله شده بود کس دو نمی‌تونه. دیگه ما چیزی که از طرف دوستا یک 50,000 که ما مد نظر گرفتم، امور تقدیم شما می‌کنم. تشکر، تشکر. ما امور از منی بسته خو بر کنیم لالی. صحیح، خداوند اجر. بیننده عزیز، مردما کل مگه اگر کمک منید از این دست که میدین او دست خبر نشونه. ای پول از من نیه که ما مقصد کاکای رو بریم بیدم، او پول از خود که باشه او کس خبر نمیشه، لیکن این از مردمه. ما باید یک ثبوت داشته شیم که پول مردم رو ما کجا کدم. این شد 20,000 کاکای خو، 20,000، 21,000، 22,000. 40,000، 41، 42، 43، 44، 45، 46، 47، 48، 49، 50. کاکای میری بیا حساب کن. آن تو بیا حساب کنو. خب پس برو. دوستا، امیر کاکای حساب کنه، کم شلوغ بود که ما صحیح حساب کده باشیم یا نه که ما حق ده حقدار برسنم. 50,000 پوره؟ 50,000 پوره. یعنی تقدیم از شما کاکای. منتها ای پول خیرینه، پول از من نیه. خب دیگه خدا مشکلات های آسان کنه دیگه. چیزی که از پیش خدا به مو شما دو نمی‌تونه دیگه. تشکر کاکای. ما خانه شما آمدیم، تور گیر نتونستیم دیگه. از کمک کردن، خدا اجر بده، خدا. خب، خداحافظ، خداحافظ.